لېكسىيەمىزنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ مۇنداق، چىسلا ئەۋۋەل. 2021-يىل 8-ئاينىڭ 9-كۈنى. يۇقىرىقى ماقالىنىڭ ياكى لېكسىيەنىڭ داۋامى. نېمىدۇ، قوپاللىق بىلەن ئارىلىشىشنىڭ ھەقىقىي قىياپىتى دەپ ماۋزۇ قويۇلدى ئىككىنچى ماقالىغا. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنى بىۋاسىتە ئاتاپ، ئىسمىنى ئاتاپ تەنقىد قىلدى. ئامېرىكىنىڭ يېڭى نۆۋەتلىك ھۆكۈمىتى ئاۋۋالقى ھۆكۈمەتنىڭ زورىۋاللىق ھەرىكەتلىرىنى قىلچە ئۆزگەرتمىدى. شياڭگاڭ يەنە خوڭكوڭ مەسىلىسى بويىچە جۇڭگو تەرەپكە 13 قېتىم قارا چاپلىدى، دېدى. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ ئىسمىنى ئاتاپ تۇرۇپ، ھۇجۇم قىلىپ، يۇقىرىقىدەك دېدى. ئامېرىكىنىڭ يېڭى ھۆكۈمىتى، نۆۋەتتىكى ھۆكۈمىتى ئاۋۋالقى ھۆكۈمەتنىڭ زورىۋاللىق ھەرىكەتلىرىنى قىلچە ئۆزگەرتمەي، خوڭكوڭ مەسىلىسى بويىچە جۇڭگو تەرەپكە 13 قېتىم قارا چاپلىدى، دېدى. سودا تىجارەت ساھەسىدە رېيتېرس ئاگېنتلىقى ئامېرىكىدا ئۈچ نەپەر خەۋەردار كىشىلەرنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى. جۇڭگو مالىيە مىنىستىرلىكى ۋە سانائەت ئۇچۇر مىنىستىرلىكى 5-ئايدا 551-نومۇرلۇق ھۆججەت ئېلان قىلىپ، ھۆججەتتە يېڭى سېتىپ ئېلىش كۆرسەتمىسىدە ئېكس نۇرلۇق ئاپپارات، ماگنىت كۆرسەتكۈچى ئۈسكۈنىلىرىنى ئۆز ئىچىگە ئالغان 500 تۈرلۈك مەھسۇلاتنى يەرلىكلەشتۈرۈش ئۈنۈمىنىڭ 100 پىرسەنتكە يەتكەنلىكىنى، بۇ ئىشتىن خەۋەردار ئامېرىكىلىق بىر نەپەر ئەمەلدارنىڭ رېيتېرسقا مۇنداق كۆرسەتكەنلىكىنى تىلغا ئالدى. ئەگەر ئەھۋال راستتىنلا شۇنداق بولىدىغان بولسا، بېيجىڭنىڭ بۇ ھەرىكىتى جۇڭگونىڭ دۇنيا سودا تەشكىلاتىغا كىرىش ئالدىدا بەرگەن ۋەدىسىگە خىلاپ بولۇپلا قالماستىن، ئوخشاشلا 2020-يىلى 1-ئايدا سابىق پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى بىلەن تۈزگەن ئامېرىكا جۇڭگو بىرىنچى باسقۇچلۇق سودا كېلىشىمىنىڭ روھىغا ھەم خىلاپتۇر. بېيجىڭنىڭ پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى توغرىسىدىكى خىياللىرى بەربات بولدى. نۇرغۇن ئالامەتلەر ئاشكارىلىدىكى، بېيجىڭ پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى ئاۋۋالقى ھۆكۈمەت پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ جۇڭگو سىياسىتىنى ئۆزگەرتىدۇ دەپ ئويلىغان خام خىياللىرى بەربات بولدى. جۇڭگو رەھبەرلىرى ھازىر مۇنداق خۇلاسە چىقاردى. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى ئىتتىپاقداشلارنى قولغا كەلتۈرۈپ، جۇڭگوغا ئورتاق تاقابىل تۇرۇش ھەرىكەتلىرى ئىستراتېگىيەلىك ئەھمىيەتكە ۋە قىرغىن قىلغۇچى كۈچكە ئىگە. جۇڭگو رەھبەرلىرى بۇنىڭ ئۈچۈن غەزەپلىنىپ، لېكىن بۇنىڭغا ياكى بۇ سىياسەتكە تاقابىل تۇرىدىغان تەدبىر تاپالمىدى ۋە نېمە قىلارىنى بىلمەي قالدى. جۇڭگو ئۆزى خۇلاسە چىقاردى. دېمەك، ئامېرىكىغا قاراتقان سىياسىتى خۇلاسە چىقاردى. ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتىدىن جۇڭگو خۇلاسە چىقاردى. جۇڭگو ھۆكۈمىتى بۇنىڭغا تاقابىل تۇرىدىغان چارە تاپالمىدى ۋە نېمە قىلارىنى بىلمەي قالدى. ۋاشىنگتوندا ئاتاقلىق جۇڭگو ئامېرىكا مۇتەخەسسىسى، گېرمانىيە مارشال ۋەقپىسى ئاسىيا بۆلۈمىنىڭ مۇدىرى بوننى گلەيېر ئامېرىكا ئاۋازىغا مۇنداق دېدى. گلەيسېر، گلەيېر ئەمەس، گلەيسېر ئامېرىكا ئاۋازىغا مۇنداق دېدى. نۆۋەتتە پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى ھەقىقەتەن زېھنىي كۈچىنى ئامېرىكا مۇناسىۋىتى ئۈستىگە قويدى. لېكىن كەسكىن رىقابەتنىڭ ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى كونتروللۇقتىن چىقىرىپ ئېتىشىدىن ئۈمىد قىلمىدى. ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى كونتروللۇقتىن چىقىرىپ ئېتىشنى ئۈمىد قىلمىدى پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى. شۇڭلاشقا ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىگە مۇھاپىزەت كۈنلۈكى قويماقچى بولدى. بۇنداق قىلىش شۈبھىسىزكى بېيجىڭنىڭ نىشانى بىلەن بىردەك ئەمەس ئىدى. شۇڭلاشقا ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى قىسقا مۇددەت ئىچىدە ياخشىلىنىشتىن ئۈمىد يوق ياكى دېرەك يوق. گلەيسېر مۇنداق كۆرسەتتى: ئىككى تەرەپ، يەنى جۇڭگو، ئامېرىكا ئۆزلىرىنىڭ نىشانىنى بەلگىلەۋاتىدۇ. لېكىن بۇ نىشانلارنى ئىككى تەرەپ ئورتاق قوبۇل قىلالمايدۇ. مەسىلەن، ئىككى تەرەپ ئۆزلىرىنىڭ نىشانلىرىنى بەلگىلەۋاتىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ نىشانىنى جۇڭگو قوبۇل قىلالمايدۇ. جۇڭگونىڭ نىشانىنى ئامېرىكا قوشما شتاتلىرى قوبۇل قىلالمايدۇ.